آہدے یار دھاوݨ والا ولاگ بݨا، دھاوݨ والا ولاگ بݨا وی صحیح۔ اور اس ٹائم پراݨی کوئی شلوار پا کے ویسے جلے دا۔ السلام علیکم، اور تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل کملا میانوالی والا۔ امید ہے تساں وی ٹھیک ہوسو، اساں وی ٹھیک ہیں۔ اڄ دا مزیدار تے نواں جیہا ولاگ کرینے شروع، اور تہاݙا پسندیدہ ولاگ آوݨ والا ہے، اور اسے دے بارے میں ڳالھ کرݨی ہے۔ پہلے نمبر ساݙے کولوں گرمی ٻہوں ہے، اے تاں ہر ولاگ وچ آکھݨا پوسی ہݨ۔ اور ݙوجھے نمبر تے چوچے ݙیکھو گرمی دی وجہ توں اتھے آئے ٻیٹھن۔ کل پاݨی آیا رہے، ولا اڄ آئے، ساݙے کول ٹھڈی تھئی پئی ہے۔ کھالا جیڑھا ساݙے گھر دے نال والا، اور تقریباً اتھائیں ہی رہندن سارے چوچے، مطلب مرغے۔ اور ہک ٹٹی رہی ہے، او ٻیٹھی ہے انڈا تے، اور ہک او این مل ڳئی ہے۔ اور تساں کݙݨ دا آہدے یار دھاوݨ والا ولاگ بݨا، دھاوݨ والا ولاگ بݨا، دھاوݨ والا۔ تساں اے سوچیندے پئے ہو فی الحال تاں اے ودے دھاتا، فی الحال میں دھاتا ودا۔ اے ڳالھ ساری بجا ہے، لیکن جیڑھی ڳالھ میں کرݨ والا ہاں، تساں دا میں اڳے وی وعدہ پورا کیتا ہے، تے اے وی میں پورا کریساں، امید تاں ہے۔ اور جو میرا تے سر کھادی پئی ہے، اوہ، اُݙ ڳئی۔ تے تہاݙے کن میں گھن کے آندا پیاں ہک دھاوݨ والا ولاگ۔ کس والا؟ ہک میں گھن کے آندا پیاں دھاوݨ والا ولاگ تہاݙے۔ کمنٹ کیتا کل والی ویڈیو تلے، بھائی دھاوݨ والا ولاگ بݨاؤ۔ اور اساں کل بݨیندے پئے ہیں دھاوݨ والا ولاگ۔ ساݙا اپݨا گھاہ نہیں، تلا مطلب جیڑھا لڳا پئے چائنیز تلا، نہیں کشمیری تلا آکھ سکدے ہو، چائنیز تلا، کشمیری تلا جیڑھا ساݙا لڳا پئے اپݨے مطلب چوک دے اڳوں۔ اتھے اساں تلے نوں وی پاݨی لڳسی اور اساں دھاسوں وی صحیح تے وت ولاگ وی بݨیسوں جو تاں تلے نوں پاݨی وی لڳ ویسی، اساں دھاسوں وی صحیح۔ اور اس ٹائم پراݨی کوئی شلوار پا کے ویسوں جلے دھاسوں۔ تے اس وجہ واسطے۔ اور ایݙے ݙیکھو، اے جھاور وݙی ٹھڈی، ککڑ ساݙے تھاں آکھݨ نے۔ اور اے چاہے ہی وݙی ٹھڈی۔ اور میں اتھے ہݨ آیا ٻیٹھاں، بڑا سکون آندا پئے، ٹھڈی ٹھڈی ہوا آندی۔ اور سلود سارا پاݨی ہے، نہیں تے پچھے اے اس سائیڈ تے وی پاݨی، ہوا جݙوں اݙوں ولدی ہے تے پاݨی ہوندا ٹھڈی تھی ویندی، اݙوں آندی ٹھڈی تھی ویندی۔ اور ایݙے وی پاݨی ہے تے ہور ٹیوب ویل we او کھلے سامݨے۔ ہور تہاݙی ہݨ ایہو پوری کریندا پیا یار، سپورٹ کیتی کرو تھوڑی جئی، سپورٹ گھٹ کیتی ودے ہو یار۔ تہاݙے کن میں دھاوݨ والے ولاگ گھن کے آنا یار، تساں سپورٹ گھٹ کیتی کرو یار۔ بس ہݨ تہانوں کیا آکھ سکدے یار، عام ولاگ وی ݙٹھے کرو، تہانوں آکھاں ہݨ میں دھاوݨ والے ولاگ بݨیندا رہساں۔ ساݙا ہک مسئلہ ہے، او مسئلہ ساݙا صحیح تھی ڳیا ہے، ہݨ اساں دھاوݨ والے ولاگ بݨیندے رہسوں انشاءاللہ۔ اور ایݙے ݙیکھو بندہ اکھیاں گورے نو، انجے تھئے کھلے نے۔ اور انہاں دے پترے پئے نے سکدے گرمی توں۔ اور اس وجہ سے صرف کرونا وائرس نکلدیاں آنیاں۔ پھر اے ہوندے تے انہاں دے بیج ہن، لیکن اساں انہاں نوں سرائیکی ہیں، اساں انہاں نوں کرونا وائرس ہی آکھدے ہیں۔ اور یار سپورٹ کیتی کرو، سپورٹ۔ یار کوئی ویو آیا کرن۔ اساں انشاءاللہ وݙے وݙے یوٹیوبراں کول ویسوں، خضر عمر، ویلا منڈا، انہاں ݙو کول تے ویسوں، اے تاں پکی ڳالھ ہے۔ عید تے ویسوں ویلے منڈے کول، اور ݙو ترے ݙینہاں بعد ولا ویسوں خضر عمر کول۔ اور وت کالا باغ دریا کنارے وی شاید ونڄوں۔ میدان پروڈکٹس جیڑھا ہے ساݙا اپݨا میانوالی دا، اور ڈھولا نیازی تے او سارے ٹک ٹاکر ہن، انہاں کول وی لڳے ویسوں یار۔ اور ݙیکھو ہک چٹی پراڈ او کھلی ہوئی، او، اور ساری پراڈو اے کھلی ہے۔ جل کے تہانوں اپݨی پراڈو ݙکھینا۔ اور تساں ݙسݨے ساݙی پراڈو ٹھیک ہے اور جیڑھی چٹی پراڈو کھلی ہے او ٹھیک۔ بس پہلے بڑے لینڈ کروزر ساݙی ہے جی، چیک کرو۔ ساݙے کول فارچونر کوئی نہیں، بس صرف پراڈو ہی ہے۔ اس کول فارچونر اور آلٹو ہے۔ اور اے سچ نہ سمجھائے، اے میں انجے مذاق ہی کیتی نا، اے کھلی نے۔ سویرے اس تے میں نے تقریباً 4 کلومیٹر دور گھاہ کاپ کرݨی نے، اسے دے اُتے، اسے دے، اور اتھے اس ٹالی نال ٻدھی ڳئی ہے۔ اور اتھے اس وجہ توں ٻدھی ڳئی ہے، پر کھالا ہے، پر ٹھڈی ہوا لڳدی ہے، اور دھپ تے ٻاہوے تے دھپ ہے، اتھے وی ٻہہ سڳدی ہے۔ اس وجہ سے توں اتھے آ ڳئے اور اے تلے ڈھٹھا کھلا ہے۔ اور اے دے توں میں تہانوں ہک کرونا وائرس مطلب بیج پٹ کے ݙکھے نا، اے ذرا کیہو جیہے ہن۔ یار، اے پہلے انج یار ہوندا ہے، پہلے ہوندا ہے انج یار، انج یار۔ وت تھیندا ہے انج یار۔ جیڑھا اکا ایہو تھی ویندا ہے، وت تھیندا ہے انج یار۔ ݙسو یار۔ یار ݙسو کیویں لڳدا پئے درخت؟ صحیح ہے کہ کوئی نہ؟ اور ایݙی جیڑھی ساری کھرکی ہے۔ اوئے سوری، کھرکی کہیں نہیں آکھݨا۔ تساں آکھݨے پراڈو۔ پراڈو مینوں لت ہی نہ مار ونڄے۔ ویر انہیں اڑائیندے نے، اینوں چھڑا کے نے درختاں دے وچ پھسݨ لڳ ڳئی ہے۔ یار، ݙیکھدو، اینوں میں درختاں دے وچوں کڈھ چھوڑا، جتھے درختاں دے نال اڑ ڳئی ہے۔ اور باقی لوگ بات بݨایا، اس توں کدے نکلو، انہاں نے رسے دے اُتے کھلاؤ۔ اے پراڈو اڳاں تے زور لاوے، میں پٹی کے منہ دے باہر ڳیا پیا۔ خجی ݙیکھو نا، بہت سوہݨی لڳدی کھڑی ہے۔ میں تاں بہت سوہݨی لڳدی پئی، ݙو کٹھیاں ہن، تساں پتہ نہیں کنیاں۔ ݙو کٹھیاں نہیں بلکہ زیادہ ہن، اے ݙو کٹھیاں اے وی کھلیاں ہن اور اے وی کھلیاں ہن۔ جیڑھے اکا بالکل نکیاں ہوندیاں ہن، اس ٹائم ہوندیاں ہن اے جیاں، اے جیاں۔ اور جیڑھے کجھ وݙیاں تھی ویندیاں وت اے جیاں، اے جیاں۔ اور اتھاں ہی کریں اڄ دے ولاگ دا، امید ہے تہاکوں چنڳا لڳا ہوسی۔ چنڳا لڳا ہو ساݙے چینل سبسکرائب کرو۔ السلام علیکم، ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔ اور تہاکوں چنڳا تاں لڳا ہی ہوسی، کیونکہ تہاݙا جو پسندیدہ ولاگ بݨݨ والا ہے کل۔ ہاں جی، کل ہم نہانے والا ولاگ بنائیں گے۔ اینڈ اللہ حافظ۔ میں درختاں دے وچوں کڈھ چھوڑا، جتھے درختاں دے نال اڑ ڳئی ہے۔ اور باقی لوگ بات بݨایا، اس توں کدے نکلو، انہاں نے رسے دے اُتے کھلاؤ۔ اے پراڈو اڳاں تے زور لاوے، میں پٹی کے منہ دے باہر ڳیا پیا۔ خجی ݙیکھو نا، بہت سوہݨی لڳدی کھڑی ہے۔ میں تاں بہت سوہݨی لڳدی پئی، ݙو کٹھیاں ہن، تساں پتہ نہیں کنیاں۔ ݙو کٹھیاں نہیں بلکہ زیادہ ہن، اے ݙو کٹھیاں اے وی کھلیاں ہن اور اے وی کھلیاں ہن۔ جیڑھے اکا بالکل نکیاں ہوندیاں ہن، اس ٹائم ہوندیاں ہن اے جیاں، اے جیاں۔ اور جیڑھے کجھ وݙیاں تھی ویندیاں وت اے جیاں، اے جیاں۔ اور اتھاں ہی کریں اڄ دے ولاگ دا، امید ہے تہاکوں چنڳا لڳا ہوسی۔ چنڳا لڳا ہو ساݙے چینل سبسکرائب کرو۔ السلام علیکم، ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔ اور تہاکوں چنڳا تاں لڳا ہی ہوسی، کیونکہ تہاݙا جو پسندیدہ ولاگ بݨݨ والا ہے کل۔ ہاں جی، کل ہم نہانے والا ولاگ بنائیں گے۔ اینڈ اللہ حافظ۔